وی گناهونه ریجون کی کلمات. الله اکبر. واری تاسو ګره کنه گناهونه منشتي ها که صفای د گناهونه نه نبی ابو سید د ابو لپاره د سلورمه فقره چې بګی کم ده د ابو لپاره نه ده زګی چې موږ د ګنانه صفای وګ شوګ دا منی چې زګوننګاری او هغه مونږ یو نو دا خدای په خدای ډیر مفید کلمات دي چې ګناونه او سره ریجی ګناونه او سره رب العالمین ریجی ګناونه او سره ختمی. انس رضی الله عنه روایت ته امام ترمذی راوړی ان رسول الله صلی الله علیه وسلم مر علی شجره یابسه الورق. رسول الله صلی الله علیه وسلم په یوونه باندې تیر شو دغه دا پانی وچی شي فضربها بعصاه فتناثر الورق. رسول الله صلى الله عليه وسلم امسى واغسته او ده رسول الله صلى الله عليه وسلم طريقه اكثر بدا غسره شوكا امسى وا ده دي برنو چاغه غرزي دي نه شو او ده عرب وسم عادت دي ده خارونو کی چی کم دي دوی نه کم جي بهر علاقو کی ابو يوسف وسم ده عادت دي چاغه سره لاس کی چوكا امسى اسي وسره وي او اي کډيري فائدي دي چاغه معلومي دي. نو رسول صلی اللہ علیہ وسلم دا چوکر واغستا او دا ونی دا خاخ یا دا ونی پیوالن اگر پانی طولی سشو وری جی دی بیوی وگو تکید انا الحمدللہ و سبحان اللہ و لا الہ الا اللہ واللہ اکبر دا ذکر کرے منتقشان وسی و ذکر کو برا کلم دیکھا نا فالت سو سبحان الله والحمد لله دلتوي الحمد لله وسبحان الله ولا اله الا الله والله اكبر لتساقط من ذنوب العبد كما تساقط ورق هذه الشجره. دا كلمات ريجي د بندن غناهون دا غل كسن چي وس وريجي دي پاني دي ولي دا غناهون ورسرا ريج. الله اكبر. او كلمات سري الحمد لله سبحان الله ذاك الترتيب ده غم كيس خبره سبحان الله الحمد لله ولا اله الا الله والله اكبر يا الحمد لله سبحان الله اسي دي فايده تقول شي تدا ذكر وي نو اغ فزيلتي محاسلكو كم تشاولني عنوان لانديري او دا فزيلتي محاسلكو قناوني دي وريجيتو او منكو زمان مشکل طول آقا ده گناهونو سرت رلح شهده نافرمانیانی ده اللہ رب العزت که تقوالی چه ده گناهون استان وریجی نو ده ذکر دیر وای الحمدللہ و سبحان اللہ ولا اله الا اللہ والله اکبر. اگر رسول صلی اللہ علیہ وسلم عملی او ده خبر اخبال تدبیر کرد مثالی پی ورکو مثال سره خبره خوازیه شي سریب و نوی چې دسی ګناونه ریږي لکه دی ونی نه چې پانی ریږي نو وی خو دتا هغه مسا چوکه رواغه ساګه دی ونی رواچور پانی وریږي دی وی دسی تی ریږي نظام استاد دی بدن نه کوم دا کلمات وی کنه نظام استاد دی بدن نه بده ګناونه دقه شان وریږي لکه ته چې دا بدن وسنډي دا چې دا کپڑے وسنډي او دا کینه دوړه لاړ شي یا پاګي سپراتی یا کتی ولېږي دغه شان رب العالمین ستانه دا ګناونه وریږي چې کله ته دا کلمات وي.